عجب زندگيء جو فسانو بڻياسين، زمانا اسان جو قدر ڪونه ڄاتئي. انهي عنوان سان ڳوٺ واصل ٻاهتڙ کوکڙا پار جي پٽن جو نوجوان قلمڪار منور سومرو لکي ٿو، هي سدا ملوڪ ادبي خط. خيرن سان عيد آئي ۽ گذري به وئي. هيلوڪي هن عيد تي به عجيب رنگن سان رچايل راتيون گذريون. ڪٿي مشڪ عنبر ۽ کٿوري جهڙي خوشبو تن بدن کي واسيو، ڪٿي چاهتن جون چڻگون من ۾ محبت جا مچ مچائينديون رهيون. ڪٿي قرب ۽ ڪشالا هلندا رهيا، ڪٿي عيد جي نون ويسن بدن ڍڪيا، ڪن وري چتي لڳل اڳڙين ۾ عيد ڪئي، ڪٿي پلاهون ۽ پيس اوبر بڻجي اڇلبا رهيا ته ڪٿي وري رکي تي راضي رهي ڌڻيء جو شڪر ادا ڪندڙ ايمان اکين ۾ جرڪندا رهيا ۽ مختلف منظرن کي اکين تي اوتيندي هيء عيد به خيرن سان گذري وئي. ها تن اها ئي تئونس اکين پسي عيد ڪئي، ها ڪٿي ته پرديسي ديس وري آيا ۽ دلربا ديدن اکين کي عيدن جون خوشيون به بخشيون، پر ڪٿي ساڳيان وڇوڙا ۽ ساڳيان درد دورين ۽ وڇوٽين جي وڇاڻن تي الاء ته ڪيترين مور ماڻهن کي ائين ئي تڙپائيندا رهيا، جيئن ٿر ٻاٻيهو تڙپي پوندو آهي اڪثر ڪري لڪن واري هن مند ۾. ۽ احساس ڪجهه هيئن ٿيندا آهن ته منجهان منهنجي روح جي وڃي ساجن وسري، تمر لڳي لوهه ٿر ٻاٻيهو ٿي مران. ها بشير! ها بشير! عيدون، ميڙا، تهوار، هوليون سڀ زماني جون ڇوليون ٿي هلنديون رهن ٿيون. ۽ حالاتن جي سنڌوء جي اوٿل ۾ ويچارو انسان ڪکن پنن جيان لڙهندو ۽ ڇلندو ۽ هلندو رهندو آهي. ڇوليون ڇوليون جيون آهي، ماڻهو ان ۾ لڙهندڙ ڪاٺيون. ڇوليون ڇوليون جيون آهي، ماڻهو ان ۾ لڙهندڙ ڪاٺيون. ڪيڏو غم ڪري ٿو اوٿل، ٻوليون ٻوليون ڇوليون ڇوليون، جيون سارو ڇوليون ڇوليون، جيون سارو ڇوليون ڇوليون. جيون جي جهاڳ اجهاڳ سمنڊ کي جهاڳيندي. ڪڏهن غمن جي تار درياء ۾ ٻڏي وڃڻ، ڪڏهن پکين جيان اڏي وڃڻ، ڪڏهن ڌرتي جيان لڏي وڃڻ ته هر ماڻهو سان ٿيندو رهي ٿو، پر وسڪاري جي مند ۾ عمر جي اوٽ ۽ عمرڪوٽ جي اوٽ ۾ وسندڙ بارشن جهڙي هڪ اها سچائي جيڪا روهيڙي گلن جي نرملتا سان وهنجي ٿي ۽ سندس ڳاڱين جهڙا گل هر دل مٿان پنهنجي سونهن جا انوکا سخن اوتين ٿا. مون پنهنجي زندگي ۾ گذريل ڏينهن کي به بنهي دل ۽ پيار سان گذارڻ جي ڪوشش ڪئي آهي ۽ ها پنهنجي دل ۽ ضمير مطابق سجايو ڪندي ڏينهن ته گذاري ڇڏيم. اڄ الله جي فضل سان اخلاق ۽ محبتن واري زندگي بسر ڪيان پيو. خدا جو خوف اندر ۾ رکي رحم دليء سان نه رڳو انسان جي خدمت پر رب پاڪ جي هر مخلوق لاء وس ۽ وت آهر خدمت وارو جذبو اندر ۾ انڊلٺي رنگن جيان پنهنجا رنگ پسائي ٿو ۽ آئون خداوند ڪريم جا اڻ ڳڻيا احسان مڃيندي ان پالڻهار جي در جهڪي ٿو پوان جنهن مون ناچيز کي هيڏين وڏين نعمتن سان نوازي ڇڏيو آهي. ڳالهه مون جا ڪئي سا ڪٿان ٿي شروع. ها ڳالهه مون جا ڪئي سا ڪٿان ٿي شروع ۽ ڪٿي ٿي ختم سو نه سوچيو اٿم سو نه لوچيو اٿم. لاڙ پاڻي ڦڙيلي لڇي ٿي جڏهن. لاڙ پاڻي ڦڙيلي لڇي ٿي جڏهن دل چوي ٿي لکان مان انهي تي تڏهن ٿر کان بارش ٿي منهڙو جڏهن به مٽي ۽ ڏڪارن ۾ تڙپن ٿا ٻاٻيها جڏهن دل چوي ٿي لکان مان انهن تي تڏهن. ۽ ڏڪارن ۾ تڙپن ٿا ٻاٻيها جڏهن دل چوي ٿي لکان مان انهن تي تڏهن عيد اوڏي هجي ۽ پرين ٿئي پري دل ٿڌين آهن سوا ڀلا ڇا ڪري ڪو ته عاشق اکين ۾ آڻي لڙڪ جڏهن پنهنجي پياري له تڙپي لڇي ٿو جڏهن دل چوي ٿي لکان مان انهي تي تڏهن دل چوي ٿي لکان مان انهي تي تڏهن. مون نه منور ڪڏهن ڪنهن کي ايذايو مون ته هر ڪنهن کي دل سان آ پرين چاهيو مون اميرن کان پرتي ٿيڻ جي ڪئي، مون غريبن سان ويجهيون گهڻيون ڪي ڪٺيون. هو اچي ٿو ٻڌو ٿم عمر ڪوٽ ۾ اڄ. هو اچي ٿو ٻڌو ٿم عمر ڪوٽ ۾ اڄ، تنهن لئه ساريون گهٽيون مون سجائي ڇڏيون، جيڪي ڳالهيون ڪيون مون ٻڌائي ڇڏيون، دل ۾ مٺا ڪونه مون لڪائي رکيون، روز سهندا وتون کوڙ سارا ستم، ڳالهه مون جا ڪئي سا ڪٿان ٿي شروع ۽ ڪٿي ٿي ختم، ڳالهه مون جا ڪئي سا ڪٿان ٿي شروع ۽ ڪٿي ٿي ختم. ها بشير! ها بشير توڻي جو عمر جي امنگن کي ڇهندي ڇڙواڳ زلفن جي اڏارن جيان مون سوين ڇا هزارين خيالن جي منزلن کي ڇهيو آهي. ٿر واري تي وار وڇاڻا ڪندڙ ڪيترن ئي چانڊوڪين کي محبوب جي ڳلن مٿان گهور ٿيندي ڏٺو آهي. مون کوکڙا پار جي کيٽن تي لهندڙ شامن ۾ اڪيلو ويهي ان مهلقا محبوب جي رسڻ ۽ پرڀرائي تي به سوچيو آهي، جنهن بنا موڪلائڻ جي دوستي ۽ پيار جون سڀئي واٽون مٽي ڇڏيون. ها، اهو ئي سڄڻ. ها، اهو ئي سڄڻ جنهن سونهن ۽ سچائي جي ساک تي باک ويلا تائين جاڳي جاڳي مون کي ڊگها نظم لکرائڻ تي مجبور ڪيو ۽ ادبي خط ۽ نثري تحريرون ۽ ٻيو گهڻو ڪجهه لکيو مون هن لاء ۽ هن جي وڇوڙن مون کي گهڻو ڪجهه لکرايو. لکيو مون لال موهيڙن مٿان چانڊاڻ تي مرندي لکيو مون لال موهيڙن مٿان چانڊاڻ تي مرندي هليو ويو هو به پرايو ٿي ڪنهن جي واکاڻ تي مرندي هليو ويو هو به پرايو ٿي ڪنهن جي واکاڻ تي مرندي خير وصل جي واٽن تي وڃائجي ويل راتين کي نٿا ڳڻيون. خير وصل جي واٽن تي وڃائجي ويل راتين کي نٿا ڳڻيون ۽ وري به لڙي ٿا اچون پنهنجي لاڙ، ٿر، ڪاڇي ۽ ڪوهستان ڏانهن. ڪاڇي جي قربائتن ماڻهن جون ڪهاڻيون لکڻ لاء ته الڳ ٽائيم ڪڍندس ۽ گهڻو ڪجهه لکڻو اٿم پر حقيقت ۾ هينئر جيڪو لاڙ ۾ پاڻي ڪونهي، ٿر ۾ ٿرڪول سبب ماڻهو بي گهر ٿيا آهن، اهي انتهائي افسوس جوڳا عمل ۽ انتهائي افسوس جوڳيون ڳالهيون آهن. اها لاڙ جنهن جي ڪنوارن لڱن کي جڏهن سنڌو بادشاهه جو پاڪ پاڻي پيار ڪندو هو ته لاڙ پٽن تي پراڻي دور واريون ساريون، رتڙيا ۽ موتيا هوائن ۾ خوشبو اوتڻ لڳندا هئا. اڄ نه اهي نج ٻج رهيا ۽ نه ئي اهي هاري رهيا، نه جوڙا جوٽڻ واريون ساڳيون جوڳون رهيون، نه پاڻي رهيو، سڀ ڪجهه چند سالن ۾ پکين جيان اڏامي ويو. ماڻهو، مال، مڇي، پکي، پکڻ سڀ مرڻ لڳا آهن. شايد سنڌڙي کي ڪا نظر لڳي وئي آهي تنهن ۾ به ڪو شڪ ناهي. پکين جي پرت ڇا پڇندو، هوا جي لوڏ ساهيڙيون. پکين جي پرت ڇا پڇندو، هوا جي لوڏ ساهيڙيون. رتون رتڙيا کڻي ويون، پرين پاڻي به ڪونهي ڪو. سڪي ٿي ٺوٺ وئي ڌرتي، سڪي ويا وڻ منور ڏس. ها منهنجي نظم جي انهن سٽن جيان. مٺي جي سينڌ جو قسم ته شهنشاهه سنڌوء جي شاهوڪار هن شاهوڪاري واري سنڌ ۾ رڳو هاڻ اداسيون، اڪيلايون ۽ اٻاڻڪيون راتيون ئي لهن ٿيون. ۽ ها ڪجهه ڪهاڻيون لکڻ تي ئي مجبور ٿي ويا آهيون ۽ ڪجهه يادون ورجائڻ تي، باقي بچيو به آهي آخر ڇا؟ ها بشير! ها بشير اهو ٻڌ جڏهن کوهه کارا ٿيندا آهن، واهن ۾ پاڻي نه هوندو آهي، لڪون لڳنديون آهن ۽ وڻن مان پن ڇڻي ويندا آهن، تڏهن به بي ڪيف موسمون ڪلهي تي ڪنڌ رکي روئڻ به ناهن ڏينديون. حقيقت ۾ ته هن شاندار مند جو مزو ئي پنهنجو هوندو آهي، پر ڌرتي جي اڃ سبب نه وستين ۾ اهو مزو رهيو آهي ۽ نه ئي وري مستين ۾ اهو مزو ساڳيون رهيو آهي. بس وڇوڙا واگهه وانگي ڏنگين ٿا ۽ آئون کن پل لاء اداس ٿي هن هيلوڪي گذري ويل عيد جي جذبن، ڏينهن ۽ ڳالهين تي سوچان ٿو. هيڏو عروج جو دور، جنهن ۾ ماڻهو هوائن سان ڳالهيون ڪندي آسمان طرف اڏامڻ لڳن ٿا، انهي جديد دور جي اڏامندڙ هن سڄي وڏي پنڌ ۾، هن دور ۾ اڪثر ڪري غريب ماڻهو ٻن ويلن جي ماني لاء سوچيندي سوچيندي مايوس ٿي وڃي ٿو. ايترا قحط جا ڏڪار، ايتريون قحط جون ڪهاڻيون ۽ ايترا وڏا بار ماڻهو مٿي تي کڻي هلي ته آخر ڪيئن هلي؟ سوچان ٿو ته زندگي ڪيڏو نه ڏک ارپي ٿي پر پوء به پياري ٿي لڳي ڇو ته زندگي زندگي آهي. اوهين آهيو ته دنيا آهي. نه ته ڪجهه نه آهي. تنهن جيان واقعي زندگي پياري آهي پر وري به ڌڻي تعاليٰ کان دعاگو آهيان ته شال هيل سال هن ٿر امر مٿي به وسڪارا خوب وسن، لاڙ ۾ پاڻي جام ٿين، ڪاڇي ۽ ڪوهستان سميت ساري سنڌ پرينء جو پاڇو ٿي پوي، حسن درس جي هنن سٽن جيان ته ساري سنڌ پرينء جو پاڇو ۽ وري يا انهن ئي سٽن جيان ته لڙيو پئي لاڙ تان سورج، مهاڻي ٻار وانگي هو، ائين ئي لاڙ تان سورج لڙن ۽ محبتون، پنهنجائپون ۽ پيار پريتن جو انوکو احساس بخشين ۽ ائين ئي زندگي جا ڏينهن بسر ٿين، هونئن به زندگي کٽي وڃڻي آهي، هڪڙي ڏينهن اڄ آهيون سڀاڻي نه هونداسين، دڪو نيٺ داخل ڪيو مون به دل جو، لکين مڻ محبت ٻين جي ٻڏي وئي، سوين پوپٽن جي محافظ جٿي سان، ڪندي گفتگو هوء گلن سان گڏي وئي، رڳو ڪر موڙيو اٿي ان صبح جو، چون ٿا ته ٿورو ڌرتي ڌڏي وئي، چون ٿا ته ٿورو ڌرتي ڌڏي وئي. آئون اهو ئي ساڳيون ڳوٺ واصل ٻاهتڙ جي پٽن جو منور علي سومرو. دل جي ويران ري. تي ڪڪر بانورا، ٿورڙو ئي وسين ها ته ڇا ٿئي ٿئي، ٿورڙو ئي وسين ها ته ڇا ٿئي ٿئي، سانورا تون گهڙيء کن سڙيء دل مٿان، سانورا تون گهڙيء کن سڙيء دل مٿان، ڇانورو ٿي رهين ها ته ڇا ٿورڙو ئي وسين ها ته ڇا ٿئي.